هنيت لكم، هنيت لكم، لا جدد ولا سدد ولا مدد ولا انقل ولا دفع ولا بيتزوجوا لكم بلاش ولا فتاشه ولا جوالات ولا هذا ولا هذا. والله ما اريح منكم يا ذا الوجيه، هاجعل لكم في الدنيا هذا ولا ايجارات ولا هذا ولا هذا. يا زينكم يا زين علومكم، والله ما مرتاح لكم في هذه الدنيا الا انتم. ما احنا شغلتنا في ارواحنا، قال له ما هل الواحد يصلح جوال شغله في روحه، ما يدري من يشاهد وما يدري من يراسل وما يدري من يتصل. يا زينكم يا زين علومكم، والله انكم مرتاحين لكم في هذه الدنيا، هنيت لكم. وانا اقول سعيت اليوم يا الاشعاب بل في السعي دي لا تموتي ولا شي حيد يفرق الحيد. الله هاجعل لكم ولا سيارات ولا طيارات ولا بترول ولا ديزل ولا دي يدخلوا لكم ودي تشربوا ودي تزوجوا لكم مع يعني من ما الله هدئ. والله يستر عليكم وتحياتي لكم.